ناظرين عمرڪوٽ کان اسان سان رپورٽ شيئر ڪئي آهي اسد علي ڀرڳڙي رپورٽ موجب يوم تاسيس جي حوالي سان 23 مارچ ڀٽ شاهه جي تياري جي لاء پاڪستان خاصخيلي اتحاد جي چيئرمين سرائي نياز حسين خاصخيلي جي طرف کان اجلاس رکيو ويو. چيئرمين سرائي نياز حسين خاصخيلي، ممتاز خاصخيلي، لاريب خاصخيلي، محمد پريل خاصخيلي، محمد موسيٰ خاصخيلي، محمد عالم خاصخيلي، گل محمد خاصخيلي، پير بخش خاصخيلي، رياض علي خاصخيلي، آصف ستار خاصخيلي شرڪت ڪئي. ماڻهو اسان جي چوڻ تي هلي سگهي ٿو ٺيڪ آهي نه ته اهو اوهان جو ڪم آهي ها مون کي سڏ ڪريو ته في الحال جاتي اسان امرا ميٽنگ رکي بابا هن ماڻهو کي اسين اڳواڻ ڪريون ٿا يا هن کي عهدو ڏيون ٿا توهان اچو چوندا تيار آهيان ٺيڪ آهي ٺيڪ آهي ايٽ اي ٽائيم تي ها توهان تعلقن ۾ ڪريو هروڀرو سڄو ضلعو هڪ ٽائيم تي نٿو گڏ ٿئي نه جي روزاني ضلعو گڏ ڪنداسون ته ڪون ٿيندو توهان تعلقن ۾ ڪريو انهي ۾ سپورٽ جيڪا آهي ويندي ڊيا صاحب تي جيڪا سپورٽ آهي پاڻ ڪرڻ تيار آهيون باقي هينئر پنهنجي ايتري هر جاء تي پنهنجا ماڻهو ويهي سگهن ٿا روڊ بلاڪ ٿي سگهي ٿو پنهنجو جيڪو آهي سو پريس تي ويهي سگهن ٿا ايتري هن ٽائيم تي لاڳي آهي جيڪڏهن نايا صاحب جي فون ۾ ايترو وزن ضرور آهي آئين ٽائيم تي مون هي نه آيو هي نه آيو ادا مون کي ڪم ٿي ويو مون کي ڪم ٿي ويو نه اهو پر اڳ ۾ جمع ڪرائڻ پوء نه به ڪير پهچي ته به اهو انهي مان پوء گاڏي جا هجن گاڏي جا پئسا. ڊونيشن وارو حساب ڪتاب تعلقن ٻنهين جو ۽ ڊسٽرڪٽ جو اهو جيڪو آهي سو ڪرڻو آهي. هي رياض صاحب وٽ جيڪا ميٽنگ ضلعي ۾ رکرائين ٿا ان ۾ الله ڪندو تحريڪ مڪمل ٿي ويندي ضلعو تعلقو.